باریش سسی. دئنن گؤروم، هارا گئدیریک؟ گل گؤررسن. دئنن دا. بیریندن ائشیتدیم کی، چوخ گؤرمه‌لی، گزمه‌لی یئردیر. دئنن هارادیر؟ فیللر قبرستانی. وای، چوخ اوزاقدیر. یوخ، اورا. اوزاق دئییل، کؤلگه دوشن یئرلرده‌دیر. نگران اولما، هامی اورا گئدیر. ایندیه‌جن بیر بئله اوزاقلاشمامیشدی. قورخما. ایتریک. آتام سحر چاغی یوردوموزون بوتؤوون گؤرستدی. اوره‌یین دوشونمه‌سین. بالاجا بیر مشکل وار. دوشمنلر اوزاقدان گلیرلر. گؤرورم بیله‌لرین. یوخ، یوخ، سایدیم اؤز کؤلگه‌م ایدی. آ، بونو نئجه اکک؟ سن تاپشیر منه، من باشارارام. سن آردیمی توت. نه قدر گؤزل، نه قدر من موتلویام. گله‌جک خاقانلا خاتینی یان-یانا گؤرورم. سئوینجیدن قاناد چیخاردیم.